کہیں چوک وچ کھڑ کے چدھاروں ݙیکھݨا پوندے۔ جیویں کہیں چوک وچ کھڑ کے چدھاروں ݙیکھݨا پوندے، تہاݙو وی ایویں مطلب دے یارو ݙیکھݨا پوندے۔ واہ، واہ۔ جیویں کہیں چوک وچ کھڑ کے چدھاروں ݙیکھݨا پوندے، تہاݙو وی ایویں مطلب دے یارو ݙیکھݨا پوندے۔ اوں آکھے، عشق دے اندھے متھاجو کیا کھڑے ݙیہدو؟ اوں آکھے، عشق دے اندھے متھاجو کیا کھڑے ݙیہدو؟ میں آکھے، حسن دے سوجھل ستارو ݙیکھݨا پوندے۔ واہ، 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 کیا بات۔ مہربانی جی۔ اوں آکھے، عشق دے اندھے متھاجو کیا کھڑے ݙیہدو؟ میں آکھے، حسن دے سوجھل ستارو ݙیکھݨا پوندے۔ اور ہک قطعہ ٻیا سماعت فرمیسو۔ اے چونکہ امن مشاعرہ سرکار ہی، انہیں حالات وچ ایجھے پروگرام دا ہووݨ اچھی ڳالھ ہے، سکون ہے۔ تاں ہے کہ کوئی سدھ نہیں، منافع ہے یا نقصان ہے سائیں۔ واہ۔ بسم اللہ، مہمان بیٹھ گئے۔ کوئی سدھ نہیں، منافع ہے یا نقصان ہے سائیں، اݨ ݙٹھا تیݙے پیار تے ایمان ہے سائیں۔ واہ۔ کوئی سدھ نہیں، منافع ہے یا نقصان ہے سائیں، اݨ ݙٹھا تیݙے پیار تے ایمان ہے سائیں۔ چوپھیر میں شر شور دے ماحول دے اندر، جی کر کے الیندی تیݙا احسان ہے سائیں۔ واہ واہ، واہ واہ۔ چوپھیر میں شر شور دے ماحول دے اندر، جی کر کے الیندی تیݙا احسان ہے سائیں۔ چونکہ محبتیں دا میل ہے، ہک ادھ ݙوہڑا وی میں پورے طور تے ہاں وی ݙوہڑے دا ہے۔ تاں ݙوہڑا عرض کرنا، تصویر تے نظراں نہیں ٹکدیاں، جݙاں سامݨے آیا کیا تھیسی۔ واہ واہ۔ تصویر تے نظراں نہیں ٹکدیاں، جݙاں سامݨے آیا کیا تھیسی۔ جیکوں سوچ کے گونگے تھی ڳئے ہیں، جݙاں اوں الوایا کیا تھیسی۔ واہ واہ واہ۔ تصویر تے نظراں نہیں ٹکدیاں، جݙاں سامݨے آیا کیا تھیسی۔ جیکوں سوچ کے گونگے تھی ڳئے ہیں، جݙاں اوں الوایا کیا تھیسی۔ جݙاں نندراں کھس کے اوں خادم کوئی خواب ݙکھایا کیا تھیسی۔ جیندے ملݨ دی آس تے جیندے ہیں، اوندے ہجر ستایا کیا تھیسی۔ واہ واہ واہ۔ جیندے ملݨ دی آس تے جیندے ہیں، اوندے ہجر ستایا کیا تھیسی۔ اور کیا عرض کروں، کیا پندے ہیں، بھلا پنسوں کیا، اساں پندھ کرݨے۔ واہ۔ کیا عرض کروں، کیا پندے ہیں، بھلا پنسوں کیا، اساں پندھ کرݨے۔ تیݙے رخ انور دے وانگ سخی، اے ڳالھ صفا، اساں پندھ کرݨے۔ نہ حال پریتی گھن کوئی، نہ رات ٹکا، اساں پندھ کرݨے۔ اے ساݙا پندھ ہے خادم پیریں دا، ساکوں پیر چما، اساں پندھ کرݨے۔ واہ واہ، واہ واہ۔ مہربانی۔ ہک غزل شریک آلے ایسے نوجوان غزل ٻہوں اچھی لکھدے پئے۔ تے اساں پراݨے ڈھلیے گھلیے لوگ، کجھ شعر میݙے کولوں وی سماعت فرماؤ چا۔ کہ چھوٹی بحر ہے قبلہ، افکار دی ٻہوں وݙی نشانی ہے ساݙے وسیب دی۔ مولا جی سلامت رکھے، مزید ترقیاں ݙیوس۔ عرض کرݨا پیا، ایں وی کر ݙیکھ، ݙیکھ کیا تھیندے۔ ایں وی کر ݙیکھ، ݙیکھ کیا تھیندے۔ راہ تے مر ݙیکھ، ݙیکھ کیا تھیندے۔ ایں وی کر ݙیکھ، ݙیکھ کیا تھیندے۔ راہ تے مر ݙیکھ، ݙیکھ کیا تھیندے۔ اور چپ دی چیکل تے چس نہ آوی تاں۔ واہ۔ شاعری لفظیں دی کھیݙ دا ناں ہے قبلہ۔ چپ دی چیکل تے، تضاد مشکل والا لفظ ہے۔ چپ، چیکل، چیکل آواز ہے۔ چپ دی چیکل تے چس نہ آوی تاں پاک بھر ݙیکھ، ݙیکھ کیا تھیندے۔ واہ واہ۔ چپ دی چیکل تے چس نہ آوی تاں پاک بھر ݙیکھ، ݙیکھ کیا تھیندے۔ اور پارسائی دی گھن کھلائی کر، پارسائی دی گھن کھلائی کر، سجدہ کر ݙیکھ، ݙیکھ کیا تھیندے۔ پارسائی دی گھن کھلائی کر، سجدہ کر ݙیکھ، ݙیکھ کیا تھیندے۔ اور ٻݙ ونڄݨ کوں تاں مر ونڄݨ آہدن۔ ٻݙ ونڄݨ کوں تاں مر ونڄݨ آہدن۔ پُڄ کے در ݙیکھ، ݙیکھ کیا تھیندے۔ ٻݙ ونڄݨ کوں تاں مر ونڄݨ آہدن۔ پُڄ کے در ݙیکھ، ݙیکھ کیا تھیندے۔ پُڄ کے در ݙیکھ، ݙیکھ کیا تھیندے۔ تخت تختے دی عین آدھی وچ۔ واہ۔ تخت تختے دی عین آدھی وچ۔ پیر دھر ݙیکھ، ݙیکھ کیا تھیندے۔ پیر دھر ݙیکھ، ݙیکھ کیا تھیندے۔ پورے ہاں کول توجہ چا سائیں، شعر تے میکوں آپ کوں ݙاڈھا بھاندے اے شعر کہ رڄ کے ݙیکھݨ دی ٻار چائی ٻیٹھیں۔ رڄ کے ݙیکھݨ دی ٻار چائی ٻیٹھیں۔ مختصر ݙیکھ، ݙیکھ کیا تھیندے۔ واہ واہ۔ مہربانی۔ واہ واہ۔ رڄ کے ݙیکھݨ دی ٻار چائی ٻیٹھیں۔ رڄ کے ݙیکھݨ دی ٻار چائی ٻیٹھیں۔ مختصر ݙیکھ، ݙیکھ کیا تھیندے۔ عام لوکیں کوں مصطفیٰ خادم، عام لوکیں کوں مصطفیٰ خادم خاص کر ݙیکھ، ݙیکھ کیا تھیندے۔ واہ واہ واہ۔ عام لوکیں کوں مصطفیٰ خادم، عام لوکیں کوں مصطفیٰ خادم خاص کر ݙیکھ، ݙیکھ کیا تھیندے۔ ایں وی کر ݙیکھ، ݙیکھ کیا تھیندے۔ اجازت ہووے۔ وقت دا احساس کرو، میں واصف نہ بݨوں۔ واصفیں کولوں تاں نسل در نسل پوندے رہندے ہیں۔ میں نہ لکھواوݨ چاہندا۔ چھوٹی بھیݨ دی ہک غزل قبلہ، اے جیڑھے انہاں ڈھانچے نال کھڑا جناب دی بارگاہ وچ، انہاں اعتراف کریندے ہوئے کہ جیڑھا، ہاں، ہاں، بالکل، ایں لمحے دا پتہ کائنی سی، ایں لمحے دا پتہ کائنی، سال دا بڑی بات ہے۔ تیری ایہ مہربانی، سال دی میعاد ݙتی۔ بسم اللہ۔ بسم اللہ۔ بسم اللہ۔ ایں نوجوان دے اعزاز وچ ہک ݙوہڑا اپݨی شکل دے مطابق کہ بس بھڄ ڳئے میلہ، میلے دی کھیݙ بھڄ ڳئی ہے، دل بھڄݨ دی کر۔ واہ واہ، واہ واہ۔ بس بھڄ ڳئے میلہ، میلے دی کھیݙ بھڄ ڳئی ہے، دل بھڄݨ دی کر۔ سب رونق راند ونڄیج ڳیو، رو رووݨی ریت آ رڄݨ دی کر۔ واہ واہ۔ متاں منظر دھوڑ مٹا چھوڑے، اکھ لوٹ نشانہ کڄݨ دی کر۔ مقسوم دے میلے ہن خادم، سر سٹ سیوا ہر سڄݨ دی کر۔ واہ واہ، واہ واہ۔ مقسوم دے میلے ہن، مطلب اے سال او ملے نہ ملے میکوں۔ مقسوم دے میلے ہن خادم۔ بسم اللہ، بسم اللہ۔ بسم اللہ، بسم اللہ۔ مقسوم دے میلے ہن خادم، سر سٹ سیوا ہر سڄݨ دی کر۔ جیڑھا سینے دے وچ ساہ سماݨا ودے، واہ۔ چیݨاں چیݨاں ودے، داݨا داݨا۔ واہ واہ، واہ واہ۔ جیڑھا سینے دے وچ ساہ سماݨا ودے، چیݨاں چیݨاں ودے، داݨا داݨا ودے، اور بار چاوݨ دے دعوے کریندا ہا ٻہوں، بے مہارا ودے، بے پلاݨا ودے۔ واہ۔ بار چاوݨ دے دعوے کریندا ہا ٻہوں، بے مہارا ودے، بے پلاݨا ودے۔ مرشد شعر ݙیکھسو کہ سر تے اسمان چیندا ہا ہر ڳالھ تے۔ سر تے اسمان چیندا ہا ہر ڳالھ تے، سروں ننگا ودے، پیروں راݨا ودے۔ واہ واہ، واہ۔ سر تے اسمان چیندا ہا ہر ڳالھ تے، سروں ننگا ودے، پیروں راݨا ودے۔ اور کتنے لوکیں دا مقروض ہوسی پتے، کتنے لوکیں دا مقروض ہوسی پتے، جیڑھا اللہ دے ناں تے وکاݨا ودے۔ واہ واہ۔ کتنے لوکیں دا مقروض ہوسی پتے، کتنے لوکیں دا مقروض ہوسی پتے، جیڑھا اللہ دے ناں تے وکاݨا ودے۔ اور اوکوں پھلیں دی چادر کڄیسی کݙاہیں، اوکوں پھلیں دی چادر کڄیسی کݙاہیں، جیڑھا کنڈے تے کیتی ٹکاݨا ودے۔ اور بھا کپاہ دیاں نشانیاں نشابر ودن، چندر چندرا ودے، سجھ سیاݨا ودے۔ واہ۔ بھا کپاہ دیاں نشانیاں نشابر ودن، چندر چندرا ودے، سجھ سیاݨا ودے۔ اور چھالے مہندی تے تھل سیج خادم دی ہے۔ چھالے مہندی تے تھل سیج خادم دی ہے۔ سر دی سختی کوں سمجھی سراݨا ودے۔ واہ۔ جیڑھا سینے دے وچ ساہ سماݨا ودے، چیݨاں چیݨاں ودے، داݨا۔ واہ واہ۔